سلام بیننده های نازنین، امید که جور و صحتمند با عافیت به تن شما باشه. بیننده های عزیز، امروز روزی سوم نوروزه. ما امدوم در تبقوس، در زادگاه خو و امدوم در سر خاک پدرجان خو. دیگه همیشه ماییم در عید، در نوروز. دیگه خدا امواتای همه را رحمت کنه، از مورم پدرجانم را رحمت کنه و دنیایش را خوب کنه. دیگه حالی باز اینجا فاتحه خواندم، مورم سری خاک باکلون خو، کاکایگان خو. باز از این قره قره ای که مورم ده خانه کاکای خو ده سریاو. شما مور تا آخر بیننده باشین دیگه. ادیم قد کمیل. بیننده های عزیز، شاید ده دل شمو بایه قد آبی کمیل کیه که اینجا ششته پالوی کمیل. یک کس دختر خسوری میشه، رقیه احمدی. دیگه شاید آشنام باشید. لیلی، یک سلام کن. لیلی احمدی، نه رقیه احمدی. سلام بیننده های عزیز. سلام بیننده های عزیز، گفته کمیل، امید که کلگی شم خوب باشین دیگه. آره. های عزیز، ما دیگه چیز وقتا آورده نتنیستم دیگه، اینی چاکلیت آوردم. ایرم در اینجی کس نی دیگه که ما بیدیم. باز این رینم ده تیلو. وار مو بیدیم؟ نه، وا سرد، این تینا خانه ببر بیدی خو. آره. این می رو بروی ده بادام کس نمیدی، ببر بیدی. خب بیننده های عزیز، ما بلده تمام امزی رفتگان که رفته، خداوند غریق رحمت کنه کلگیش ره. دیگه فاتحه خواندم، خدا برسنه. دیگه از شمو بیننده ها اگر ده ای پای خاک مو که دیگه اگر رفتگان جم باشه دیگه، خداوند رحمت کنه و دنیایش خوب کنه دیگه. حالی ما قره قره مورم تا بلوره باکلون که است، باکولی ماجه مزیا، خدا رحمت کنه دیگه. مورم ده بیخ از وا. خداحافظ دیگه. پدرجان هم خداحافظی کن، رفتم دیگه. بیننده های عزیز، واقعا ما که مینج که ماییم، ده پای خاک که ماییم، یک رقم اینتر بیخی دیلم دیگه رقم میشه گرفته، یک رقم خون جگر میشم بیخی. چی شاه چی گدا، هر رقم مردمی که باشه، آخر شی دیگه نمی یک مشت خاک دیگه که نصیب شی میشه. این عالم ما یک زمان یا دمی سین، کس از مرگ خبر نداره، یا پیر شنوم یا نشنوم، ای که بایم تا اینزی خاکا خاک کنم دیگه. پس آدم کوشش کنه که خوب زندگی کنه، مهربان باشه قند دیگه خو، که آخر شی اینجی مایی. نه پیسه ده آدم مومنه، نه زندگی قند آدم مومنه، نه بچه مومنه، نه دختر مومنه. والسلام. خود آدم کالای سفید خو پوشته مایه، این میده تای خاک خاونی. ای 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 دنیا، دنیای بی وفا. وفا هم کدیره، وفا هم نداره دیگه. باز اینی دور کسته، این بچه های کاکو گلم که توغ منه، این ما هم دور ده سر خاکی کاکو گل کو، آجای باکون. بیننده های عزیز، ای کسته آجه، این آبه آتیمه. آجه موشه دیگه، امدوم اینجی فاتحه می‌خوانم، خداوند آجه رحمت کنه. خدایا جای تر بیامرزه. گرچند ما آجه خو تا بالی، حتی لاله کلانیم که تقریبا 40 ساله شده، اما آجیم رو هوش نکده دیگه. خدا موره چیز بخیم لایق ندیده که مو آجه خو باکل خو هوش کنی دیگه. خدا رحمت کنه. دوم بلده آجه خو، این دفعه بلده باکل خو می‌خوانم. ما کجا بیامرزه. شم خواگی کیټک کاکای مه، بچه کلانی آجیم بوده، آجیم قد باکلیم دیگه هم. خدایا کاکای تر بیامرزه. کیټک کاکای ما چقنه بودم که اوش کدم. کیټک کاکای خیلی ریزه بودم که کاکای مو زمان فوت کرد. بیننده های عزیز، اوش کاکای کلانی بود ایشی، دومنه کاکای مه دیگه که بلده شی حالی فاتحه می‌خوانم. خدایا شمور بیامرزه. ای آدمی، ای آدمی. خب بیننده های عزیز، دیگه این دفعه کاکه ریزه ما دیگه که همیشه د خواب مورجی میشه بیچاره. از آقایم ریزترک بود دیگه، خدا رحمت کنه بهش، دعا بخوانم بلده شی. بیننده های عزیز، دیگه آمادم امروز یک سم بوشت برم قد باکل، قد آجه، قد پدر خو، قد کاکایگان خو نوروزی کنم دیگه. خدا امواتای کلگی را رحمت کنه دیگه، از مردنیای شی دیگه، بلده تمام ازی رفتگان که رفته دیگه، خدا او دنیای شی خوب کنه. فاتحه خواندم امیته دست جمعی، خصوصا بلده امواتای از شما بیننده های عزیز، اگر در اینجا باشه، در هر جای باشه، فاتحه می‌خوانم دیگه. شما اگر مثلا امینجا اوش نید، اگر آره بیننده های عزیز، اگر رفتگانی، راستی بیننده های عزیز، اگر امواتای از شما که مثلا اندمی قبرستانه یا جای دیگه، امیال امی ویدیو را که سیل نید، مثلا فاتحه بخوانید د ارواح شی، حتما می‌رسه در هر جایی که هستین. ما هم دیگه یک فاتحه می‌خوانم بلده تمام امواتا. بیننده های عزیز، ما قره قره برم دیگه. زوستوم ده موتره. یک ده برم خانه کاکا خیلی خو ده سریع اوی تبقس. برم از خانه پدری خو هم یک احوال بیگرم. کلیش ده پیش از منی، یک نه داخل شی مورفتم، یک ویدیو از داخل شی هم می‌گرفتم، داخل خانه آبه مزیا. بیننده های عزیز، اینمی مقبره که اوش منید، نام شی عرفان الله افضلی. ای دمی شب قدر بیچاره فوت کرد. آتش، خلاصه دیگه خیلی خون جگر شد. همیشه بلده آبه ازیا میگه عرفان فوت کرد، ما کمریم خم شد دیگه. که چقدر قشنگ شعرا نوشته کده بلده شی. بشتو. ای گل به خود مناز که عمرت دراز نیست، بلبل پرید و رفت دیگر جای ناز نیست. خیلی گمیت شعر خوب شی نوشته که خداوند رحمت کنه. خب بیننده های عزیز، مو رسیده ده منطقه سریاو. ده سریاو که استه هم زادگاه ازم میشه، هم یکی از قریه تپقوسه دیگه. بسم الله لاله، اینه ده پیش خانه شم رسیدم. بسم الله، عاقل حاجی، عاقل حاجی سریاو. اینه خانه شم. یه ویدیو رو حتما سیل کو. اینه خانه آتی خیرالله کاکای تو، خدا رحمت کنه، پارسال فوت کرد دیگه. از او پیش که بیامدم چند سال پیش اینجا پیش خانه حجده، اینه خانه از شما. بختاور آقای ویدیو را که سیل کردید دیگه، او سیل کو، خانه شیم. بیا رفت امریکایی شدی. نه، خب نزدم خانه شما گو کس هسته نیسته. این سیواش چه خوب خوب سیواش تا بیا تا ایستا کردیم سیو خوردیم. خو هسته خانه شما. حتما همسایه آورده چنده. اینه خانه نوربنده از ما. ای چپ کنن. اینه. یعنی کس همین که اوش منی دنی میشی خانه انیسه جانه. خب بیننده های عزیز، ما رسیدیم پیش خانه کاکای خود دیگه. اینال مورم یک چای مای مخروم، باز ایک دمورم نوشه خانه.